واڍا موري علائقو هڪ ڪچو علائقو آهي ان کان بعد ۾ پوء هتي هڪ اسانجو پرين پيارو هڪ هتي ڀاء اسانجو بيٺو آهي ان کان تعارف ڪيون ٿا ته توهان ڪير آهيو ۽ ڇا ٿا ڏسو ڪي ڳالهه آهي ڇا مسئلو آهي السلام عليڪم ادا ادا وعليڪم السلام ڀائو ڇا حال آهي خوش آهيو خير آهي سڀ خير آهي باڙيا دعا الحمدلله ڀائو توهان ٻڌايو ته هي جيڪو توهان ڏسو ٿا هي سيلاب آيو آ ته هي ڪهڙا ڪهڙا هن ۾ ڳوٺ ٻڏي چڪا آهن ڇا آهي ڪيئن ٿورو بابا هي آهي ڳوٺ واڍا ٻوري سان لڳ ڳوٺ ڪريم لاکيرو جنهن کان پوء هتي هي سامهون آهي ناڙي لاشاري بيدي لاشاري ۽ هيڏانهن آهي جيڪا اسان جو ٻيو هي دڙن جو شهر ڪري سڄو علائقو ساريون هيون سڀ ٻڏي ويون صحيح ختم ٿي ويون ان کان پوء هتي ماڻهن جا لکين روپين جا تر لڙهي ۽ شاخ جي وٽ سان بيٺا آهن. صحيح. ان کان پوء هتي غريب پريشان لڳا پيا آهن جنهن جي ڳوٺن ۾ پاڻي آيو آهي اهي بند تي متاثر لڳا ۽ ويٺا آهن ڪي وليون رکيو ويٺا آهن ڪي گهرڙا رکيو رستو بند هو اسان بند کان هيٺون لهي آيا آهيون. اڇا سائين اهو توهان ٻڌائي سگهو ٿا ته هي ڪيترو ان جو نقصان تقريبن ڪچي ۾ ٿيو هوندو دا؟ سائين هتي اربين کربين روپين جو نقصان آهي ان جو ڪاٿو ڪو به نٿو لڳي سگهي صحيح ته ڪيترو نقصان ٿي چڪو آهي ڪچي ۾ ٿيو ڪاٿي ساريون بيٺل هيون ڪاٿي تر بيٺل هيا ڪاٿي ان ماڻهن جا مال هيا صحيح سڀ جيڪا اندر پاڻي اندر اچي ويا. سائين توهان جو اڄ خوشي ٿي اسان کي توهان جيڪو آهي تعارف ڪرايو پنهنجو ۽ ٻڌايو لک قرب ادا.